بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. هذه مرة تهال كأس كوي ماني وحط حاول أحسن ما رفتها كنا اسمه السلام وما رفتها يرتا أيضا قرآن عن كفرانو مرور بو عن كلانو با مركو حنودي بلها. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أدو مسيا هاي مرتين أنا قلها تاع قرآن كي نقرأ سنين مركب حاسبين هنا برنامج كو حاوجد بنا يوسف يوسف أدي واك برنامج اللي قاله آه ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. فرتمك هو رئيسه إلى هذا ما حد يسكله من لهم الله بس قوة كمية ما يهم الله هاي هم اللي مغلق. بسم الله الرحمن الرحيم. مرك هو رئيس ما حد إله يسكله مرك اللي بعدنا أنت مرتي ده يا دي بدنا نقول تميد نو تميد ولا الهير مرة ولا بنوي ماذا يا يسكله ماشي يا محلي هذا واسو بقشة كبت Champions League ما لكن واسو بقشة إلا سوكو damaantii ana waxa uu gaarnay intaas kaliya way inkasta ay dad badan iska foorjo badan jiraan haddana waxaan ku dadaalay ma arkay in less arko oo la sheekeysto marka runtii aniga kalmad waxaan dhihi lahaa ma arkay Stockholm markii labaad ee laga qaadayso magaalada intay timaad koobka qaadanayaan laakiin waxaan ku dadaalayna mar dambe inaan dhigtaas insha Allah marka dambe marka waxaan rabay inaan midna aan sameeyno si aan u xasuusano damaantii marba macnaha dadka khayrta meesha la fadhiida in qof kasta inuu kalmad ka dhaha meesha marka insha Allah waxaan u hormarinayaa macallinkeena weyn macallin Cawd ayay leeyahay horta kalmad inuu meesha ka yiraahdo Soomaalikeena oo kalmad ka yiraahdo insha Allah. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد عليه الصلاة والسلام. ماما سلامتي عيارتويدا ستوكهولم أوروبرو فيستروس سفيعنا نلوسو اللوي عيارتا عشادا سلويسكا أوروبرو نوح لوي غاوة وحا أنا أوروبرو مكو عزبي مرهورا دقنا نيتي تفو مركان شرعي سوغاتي غمالي أنا ماضي إلا 2000 عن بستروس أن أقوري بستروس أوروبرو ستوكهولم لبا ماشي أن أدحي مركا مقالة عن مقالة محاوية ضد هناك سندك بنيرو سبورت ستوكهولم أساس وكلاء بلين أو كميد علي أنت وبر وهنجري علي عدائي علي حسن علي مركا إيو أرسو عن بدكي إيه دبي وسيري آد ومشيبيو مركا من كان ما قريني لكن لاست ميدا على الشيء اللي يريد تكي كادين بي ما شاء الله حاجة نوري يا ما ما ليه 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 شاكرا ارتهي لبقوا فوق بادي في مدى مقال سود دقين مركا مقالة دي هي سود دقين قوري او لبا لحظة طبقة هبين كمد ويصو الضاحين لح ساعة لفتها واستهقا مركا قوري يمادين مدى متكلوي دي محور لفتها لحظة طبقة سام كورنا معورنا دي بدا انسحى ما كان في حنط ماشينا كورنا هذي كل الدبران كان سيحنينا معور سام كورنا معور لباتن كهرة معن كورينا شاك يقصل لباتن كمحنا شاك دير لباتن كوجدن بينا شاك وتركت بورن بورن اوكي شاك باكورن لواتن كو اصول بو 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 لواتن كبحا نحيب وكلان شيء كبنا رقبي ولا لا بلا
labaatan ugu dambeeyay sheeko history oo trokita markay gaareen lixdanka akoon xuurni wax ma ku sheega kana lala socda saaxibkiis xuurni oo furahi aan soo ilo sheekaas maxaan ku keenay labaatanka kow maxaa waa ninka markuu dhalinyar yahay qosol iyo sheeko iyo mustaqbalka ma hadlay ugu dumar waay labaatanka dhexe maxaa waaye from sugar to 40 sheeko dheer yacni waa aroosa gabar qurux badan inaan guursado jaamaca inaan dhigo inaan guursado caruur inaan dhalo maxaa waaye sheeko maxaa waaye aada u dheer labaatanka ugu dambeeya oo lixdanka ah maxaa waaye trokit maxaa waaye dhabarkii alaabma madaxii cabdaana socodkii markana balwan marka maxaa waaye trokit wa mugti marka laba tan ugu dambeysay oo yidhi furaha waa iga dhumina furaha maxaa waaye laa ilaaha ila allah ninka markuu iloobo kelmadda laa ilaaha ila allahna waxaa dhan lixdankaas sano waa kaa dhuma marka tawxiidka wax weyn aniga markaan guriga aan kasoo baxo baabka guriga aan kasoo baxo tasbiixa jira ibni aadanka nabiga calayhi salaatu wasalaam muxuu ku leeyahay wax makuu dhaca naba wax kuu dhacaya male haddee tasbiixaas aad badsatid marka ibni aadanka tawxiidka iyo tasbiixa iyo waxyaashana wax aada u wanaagsan waayo aniga hadda waa maxaan ku jiraa nistan 65 or dadkii tababarka aan macalin aan u ahaa waa kuwa cali laba cali dadkii iga dambeeyeyna waa kuwan deeshina noqdeen maasha allah alxamdulilah marka sheekada meeshaan ugu baxay awayaashan iyiba maa la cawad sheekadiisa umalay maayo qof ku aadi karta inay jirto marka hadda waxaan maadaama uu challenge ku sameeyey dadka kale marka hadda waxaan u dhiibaa dhabarey aan u dhiibaa aabbal isagana waxa u soo daaya markeena bismillaahi raxmaan raxiim waa in salaamayaa dhammaan akhyaarta meesha iska soo qayb gashay khaasatan in oroburu soomaalidu waxay tiraa lax liba carkaysa ma gudlato ninkay dhinac fadhiyo cawad waa lejen dadkii naga soo horreeyey mataqaanaa rool modelka noo ahay un ku dayanay inay uu ka mid yahay marka meesha uu ka hadlay in laga hadlo ma ahan waxaan haddaan qofku qofkii ka horreeyey oosan xushmeyn oona ixtiraamin anagana kuwa naga dambeeyay mataqaanaa ma xushmeyn maayaan marka waxaan leeyahay macalin cawad waa mahadsan tahay in dadaalkaagina uu kaa muuqdaa annagana xushmadaan kuu haynaa markaad badda u dheelayso waxaan nahay dadkii mataqaanaa inuu kugu daydo qaabka aa u dheelayso qaabka aad dadka u xushmayso in aan gaarno alxamdulillah waana soo gaarnay waa laga soo gudbay mataqaanaa khayr allahu inu wada sii kuligeyn khaasatan waxaan u mahad celinaa oroburu mar labaad waxaan kaloo u mahad celinayaa dhallinyarada stockholm oo mataqaanaa markasta ay jiibo in codsiga loo soo gudbiyo iyo invitationka loo soo diro si qalbi furan ku ajiibo si xushmad lehna mataqaanaa sanad kasta koobka ku qaado waxaan u rajeynayaa marka oroburu inay sanadada soo socda haddii ilaahay na gaarsiiyo in ay xagga yimaadiin oo mataqaanaa xagga laga dhigo haddii naga aqbalaan waaye marka waxaan leeahay anuun ku dheeraanaynin waa mahadsantihiin xafladda aad noo qabateen xusumaadda aadna casuumteen hadallo badan oo igu jiro way jiraan laakiin ma rabo inaan mataqaanaa wacdigii uu isnoo soo jeediyey walaalkeen cawad inaan mataqaanaa
wax kale la dul saaro oo mid kale la dul saaro waxyaabo badan oo inaan ka hadalno nagu jiro inaan jiro sidaas darteed waxaan leeyahay waa mahadsantihiin boqolkiiba boqol ilaahay ajri xasanada idinka siiyo waanadiba mucalin cawdna waaniyeena mataqaana mid dadku waana qaata allah naga dhigo dhalinyaronimaduna waa wax dhibkeeda leh waxaan ka waaninaynaa mataqaana inay xagga diinta sidaya isu naxariishasada inay mataqaanaa badiyaan wasalaamu calaykum waraxmat ullaahi tacaala wabarakaatu maasha allah dhabaley war fiican ku hadlay maasha allah marka hadda waxaan kusii wareejinayaa maan hadda kuma jiro macalin orso oo aan isku xaafadahayn yashid orso buskudas بسم الله الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أما بعد وما سنتين أنك وحن نشرف دمانتين رير ستوكهوم إن أن مرور بأن مرتبه نقرنا صاحب دين أوربرون وصدون أكسن يسوح القام ومرور بأن سود ويل رنتي مركان وحي أهد إن أنك نوي مادين laakiinse xildhibaanka ugaaska muuye awgeed oo xagga noogu yimid oo naga codsaday ayaa u nimid laakiin waxaan rajaynayaa next time in uu kulankeena noqon doono Stockholm. Ayaar wanaagsan baa meesha ka dhacay, si wanaagsan baa noo soo dhaweyseen. Soo dhaweyn iyo ayaar wanaagsan iyo environment wanaagsan, dhalinyaro badan baa la kulanay, aada u wanaagsan. Marka mida ay loobi karna ma aha, aada baa u mahadsan tihiin dhammaan intii kasoo qayb gashay festros, waa mahadsan yihiin dhalinyaradii uruburu laftigoodii way mahadsan yihiin. Cayaarta mida aada ugu helnay ahayd, waxaan ka xumahay in aan aniga iyo dhabarey iyo low odayaasheena aanan maanta fursad u helin inaan cayaarno, laakiin next time insha allah waxaa waa soo gelaynaa garoonka waana cayaaraynaa. Sideedaba waa cayaarnaa oo macalin cawd xoogaa trainingkiisa waa culus yahay, sida macalinka ma noqon karno, laakiin waa isku dayaynaa maanta inaan xoogaa aan dadaalno, welina jidkiisa ayaan ku soconnaa macalin cawd. Marka mar labaad iyo mar saddexaad waa mahadsan tihiin, laakiin waxaan idinka codsanaa next time inaad naga ballan qaadaan inaad noo imaanaysaan idinkana markiina, waa xaggaas aan ku wada cayaarayno. Waxaan rabaa inaan hambalyeeyo cayaartooydii ka timid Stockholm oo cayaarta wanaagsan muujiyey oo si sharaf leh koobka ku qaatay, ayagana waa mahadsan yihiin. Waxaan u hambalyeynayaa garsoorayaashii iyo dadkii kale oo meesha kasoo qayb galay oo dhan, ma tilmaami karo hal iyo labo soo maaha, waa dhammaantood waa mahadsan tihiin. Marka waqtigan waa dheer yahay si aad loo soo gaagaabiyo, sidaa iyo habeen wanaagsan. Waa mahadsan tahay. Marka masii dheeraanayno, marka waxa waaye waxaan gelaynaa hawlihii aan gelaynaa jerikan baan sii raba, laakiin jerikan ba olrido waxay soo qadimtay bogta. Marka hadda waxa waaye waxaan bilaabaynaa marka hadda qaybintii in wixii la qaybiyo, marka saddexdiina noo qaybin doono insha allah. Waxaan u yeeraynaa runtii may jir, waxaa la rabnaa ma aragtay habkii loo qaybin lahaa. Marka horta waxaan u yeeraynaa kabitaankeena la tashano wayno xoogaa yaro tekniska time out. Technicality waxa waaye kuwa saddexaad jiray laakiin ma joogaan. Marka waxa waaye horta marka hore waxaan kusoo dhaweeyaa walaalaheena reer Westeros. Waxa waaye horta ballanta waa insha allah ballanta way adag tahay, laakiin waxaan xoog saaray inaan idin nimaadno insha allah. Jawaabtaasay noqonaysaa insha allah. Lamaanaheenana waa inala socdaa reer Westeros.
هدي إلهي رادو مركا حد وحام كسود وينها كالين تلبات رير بستروس عم كسود وينها مركا واكاسا سودوا سودوا كفتا قود يا ربناك رير بستروس كفتا قود يا بستروس مركا حد وقفي ما هو مودة ويرا إن شاء الله راقي علا اوه يدو فليا راقي نومناي راقي سوشتك كفتا راقي نودي بينا مودي وحواي كابتن راجل ودي بينا كابتن راجل هالكلمة ينو دهان رجينا شاكر مرمنا كانت اللي بات نوكسوه هنا مثل قبطة راجل انا شاكا عدسا نيكي اوك باي معنا المها اي شقيحة وفقيحة مي اردا وحان روائنا مهد عليو كو لانو ربرو هلا ربرو جزاكم الله خير سنو البيرا سانو قال انو نسوك هاي وعدين نسوك هاي كينتين ووحادي اد لو غرياب سنة الان وحاك بريا ان مال مال ما كميدا الان حوقين هل ميل وضا سارنا بستروس استوكول يوربرو ان هل ميل وضا قصرنا نغو وضي جرنا ووح مهمو هذا الكسي دارا ما هنية وربضنا ما قانو لكن وحاني شجا وأدي أذن ما أنت حبه يعني مركل صوب لو في رئاسة كان أذن ما أنت وفر حد بنادي كميتة ما أنت أنت سوقف وسلايرة وسنقاني وودك زلجوجني سأرجعنا وقت وذاقنا برونس العيارنا تاسع أنا يقيم بدن ماركينو جولدلينا ما ماركينو بديس مركا هذا ما سنتين أنت هذا الشيء ده كان انت لبعض وحواي معلن أورسا قيبنا هيا إن شاء الله كوكير كان اكتب فراكسا هاي هاوي طلب طلب قول ما شاء الله كسو قيمة ما شاء الله مرحبا بك ان شاء الله وحواي مع العود مع النبري اصلا غيبها ان شاء الله كوكا كوات وكبتنكي او ستوكهولم انا بهنا كلمه بينو تورتواي ومين كلمه بينو قلت كلمه راحت مرك نيكا سو بحايا واسكو تش شاروخا بكل فتاه شاروخا اي وصاحبي شاروخا horti to na gelini ka waxu deena low inaan u yeerna horta low basket kana ka tagni basket kana dir riyashi low arinta yaxshi ne upadina horta waxay igale microphone ka coach ka sit كل يعني ما هذا البندي وحان أم هذا اللي جاوا عليه نوربرو وشرف له سي شرف له سروي سنة استهاد أنا يعني ورجينا إنه سروي إنه أخبرنا وركا ورالي كسلوس يعود يعني وأم هذانا مشان كلنا فرحة دون ما عندي فرحة وهم يقولون يصل هو الشيء جبا سأرجع مهمة وركا مهاد بالليدي دمنتين أديكم يعني أهربنا يعني ما تبغى تمشي يعني نسوق له ما شاء الله حتى راح يكون يونس عادي ما شاء الله ما شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته وحان عاد أوفر حسنة هاي فلدة قروح وبدل لك هذا سوى بابلي يا ماشر أن جبرو عدي إسكالها وحان عاد لعاد موادين يا مانت عيوك بقول استيقوع اللي دي كوبكا كوبكا صار ملينا كابتن علي يعني إيه غادي دونه أنا ما سنتين هذا البلد هذا.
كابتن علي خذوا وين ان شاء الله ويلكم مرك شيك يرانك شيك يا عربا هست وقت عي جري كان بمرك هسا لوريجنا نينا هس كحرا مرك يس هسا عنا ورما مرك سوجوك سين كتون دوري وصابي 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 يا وصابي يا وصابي جوكس جوكس غبش ماشي أنا يا ها أنا تانك هاينا ها بعدي ليلو ليلو يا ليلى ليلى يا ليلى يا ليلى ليلو يا ليلى يا ليلى ليلى يا ليلى يا ليلى لما مالي لوف لعيف واي لما مالي لوف لعيف واي ارلي بنتي جعل غناضة الله بنتي جعل جاجو موله kalo jiro ninni qarsana jiro oo mar hore la xamiisti abwaan ahay inta zimidey gwaydi qarsay lag caawdo la fashila dabdigis da soo joogsa wa iska saay Yuusuf Cabdi wala saami wala saami Yuusuf Cabdi Yuusuf Cabdi la fawri wa Yuusuf Cabdi waxa way ninkan horta mar labaad idin bara sports ka ku seesin nin la dhaw Hassan Jiri law naxriisay Hassan Gareeda ka yaabe ninkan la hees oo la xamee hada koor ani yarisko ngay teatr lagus boogo way wal gamay barkas mar Yuusuf Cabdi la cala dadkan oo ku yimideen lama eray oo macna ku haboon ani waa u tiray la kaadiga hormar ha horta baasan tahay en horta runti en waxan ku sigtay ina fanaan noqdo waxaan runta la sheegayaa marka aniga in saaxiibkay Ilaahay u naxariistay ninka saaxiibkay maxamed wali xaji joon dad fakhri aska ahayn waa iska taqaaniid waqti Soomaali waqti waxa yar hadda isku daydana waxa waay garaba lagu bixaa ha ninka asaas ma yahay meesha dadka la lahayn leh baa sabarka wadanka ka bixinayaan hatta nuur bidaal ila ilaahay u naxariistay aanu diiday wadanka laga bixi karo gudaha hadda ku jirto waa ku gubatay dugsi sare waa dhameeyay maxamuul raayo keenay ilaahay u naxariistay maxamuul wuxuu horinay meel lacag loo baahay meel lacag taalan wuxuu horay gurigan waa gurigan cid naga xigta mare guriga ma laga dhaxayaa waa ha guriga waxa waa marka waa tiyatarka ii heesa hergale wallahi ma shaana ku qaadinay wallahi qasar dab way waa wasay ilaahu naxariistay maxamed barku xayrinihu waranay wani fanaan shaqo kumli hee football waxba iska bursaahay waxaan seelayaa nin marka waxa jira xafadana la joogo oo bahashan aad kugu dheereey ninkii aan aragnay heesa hergalo gala kalabaad koowaad laba kun saddex kun iska soo qaataa ninkii barki ninkii aan fahansiyay waxa waxa saas way wareen marka aniga ma bis ogey moqta ninkii yiri wuxuu ishiisay wuxuu sii wareeyay Yuusuf wuxuu yiri inuu adiga khatar tahay marka heesuu la haysaaray moqta markaas aan ku dhaaw wax ka fiicnaan lahayd aba la la ina ka dhigtay markaas wariya khatar tahay maalintu saas yiri qofka markii yiraahdo qofka wariya khatar tahay wax ku darsan moqta aniga isa waa fadhiisanay daysanana la joogo daysana marka adiga waa tashanay kulli waxaan dhahay dhigis ani futbolkan waa xogaha u kaadihay alaabta kula galaana marka waxaan dhahay dhigayso heesa reer xamar uu rabi isaga
روايده وسمين مركز دبول ده هاي معناها سبول قال لي إنك سيا لسيا سي سوق يا أنك صح وحاس روايده وسمين هرت يجرو سميسين هروايده وسمين سبول قال لي إنك سيا لسيا أنا العكس ها مركز لكن هذه سبورت أسكاه نيكا وحير يوسف نيكا وحشية قوي عادي وحير كوكينا صار لي باش قبان سكي عجلات دي ما وضعتها يقول عجلات عجلت سوماري نحل سيها للدارة عجلات الضوبين دي قيوري نع كلمته ونها مركب حيوري تجابه ولا الدارة تجابه واسعت عجلات دي الله داري مركب الله مهيس نوصة مهيان نحي وغوي جاي ماركتي وميرا لي وحلقة فكرة هي لما دا مركب حنقود هاي مننا نكار أسكال مننا نالي الحمد لله تبني بنا ودي بي لكن لحن عجيب لو صار إلهي ونحرستي هذه مركب بهالك مركب الضوبي والله بين دي شيء ما إذا كانوا مغلي دون دهس وايدي شيء جه واحد كفاهم ملأ لكن حروري واقف سوامالي إذا كان سوامالي هيبون وارو إذا كسوامالي مهدينه مركب حروري هاس كوك بلا مكت تيك هو دواء أنا قوي مكت محمود يقول ريح دور إلهنا عز مركب حروري سيد جي اللي دو حنا يا وراو أرو وارب دوب باش دوب أوكي لا ولا ده سيد جي اللي دو إنتو لاعب جرب بري اللي ده بلقوا رب شو جوكت لك برو وقالوا له تدو بعده جود كسر اللحات كي الله لافك قاعد ده لك مين برو يفر ويا لما كله ولا سد داي كجود ذا لول كاد مذا كذا اللي هذا اللي قوم بقى تيدي هاي مركب رسالة دم يوري دا سما بدل اللي ما بات كل فاقد هاي واحد لما دو دا لب حدا إذا بير كي مركب ولا سمي ليف كي جعل كي ولا غير يسوي ولا رأي مريض كي أنا اللي تو هذا كان يقول له بالك دو لودي حنون كي لور بيجي خرسيه مركب يحيي بوسو قبل قبل الله ذنها يقول له فرن أنا جوري أكله له تأثرت ونضو بنتها بل لا روحنا إتر هذا هو قانون ولي ما مغادرين تعطيك على الدار هاي يوسف ما حد رفتاه ولا شيء ها تان قاعد دوره مكتوب مركز عندنا هني وناقن جعلها وجالس إمارات كي كم قاعد مكتوب وين درت هذا مكتوب مركز سويري ها وين كان درت مركز ما جي فكرة مياها داروا يباش والله ما حد ما ليس دكتور وروان بسم الله غير بكان وهلام باب هذا كي يقدر يحوم بريان وركمه هلا بتبادين نفته يدي بورا على مرين بتبا ينور حيسه دول كبري كم بقدر هذا بلا نكتيدي بالحرب كده يو حن كبر يا هنا دقي بكسي سو بيعني وش كتير بريس بحرورتي هو هاد بريس بحرورتي ما قصوا وتاريخ عجيب لي لا حق يا سارة لا حق يا رواد مركب حواية نينا نلجوا وقربان كنا نطمة أنا أنا لا حق يا سارة مكت لا حق يا رواد مركب ما حقولي يا مركب حير وحاربة ويوسف إنك كديكتب وح أو معركتي أو معركتي أو معناها تياتر وحكس وعطت مركز oo buka jirtay hal maro la dhahay okay saas biya ha zobel baashu dii waan waqat waqat ama keenada markii dambe u keenay markii waxa waye heeska waxa sida geeyeledu intu laab jiray mugtan waxa loo qaada markan sida geeyeledu intu laab jiray baray la dab lagu waraab baasha ama markii bishii chocolate ha بركات الله ده مودي لا دام لا وراك شو يا الله اكبر وا بركات او جاجوم وفنان وقت وي قنا باش فنانين تاع السعوديه ما يحبك ما يقنن وحل يراد هدا برا وقت وحل يراد الله ما كيسان دوني باتري نك ها كل بلا ما يقنن دكا بركات وحواي مركو قفك هسك دمهيو مركب حلو سيدا جي ليدو انتو لعب جرال ذهب لغور يبجوك سلاح برا الوستو بقودك في الحاكي بركب ليه سيدا جي ليدو انتو لعب جرال براي لا ذهب لغور يبشو جبت لك بروا موسيقى المركب يسوكال يسكي سوكال بيس محمد الله نيكال وشي قاي ويا بين اي اكلنا انا ياكو درانا ماشي اليه بها لا يسعو عدو مركب بها لا يسعو عدو مركب عوا بيريا مركب سيدا جي ليدو انتو لعب جرال براي لا ذهب لغور يبشو جبت لك بروا يا
ولا شيء سو نيكي كبك أرحسن هو واحد وليه أكتر حتى من برينالي كده يا ربي عازم واقع عازم واقع مرك حسن مرك ساس لقيري محمولي توجه مرك محمولي هستي وغادي لها مكت لحن كي بحال ربائي محمد موسى كده هي ربائي اللي غبت فيه لما كان ماذا حيق بصير بحير كاري أدوك سكور كيك صب حقيقة وحقيقة برد حسن كيف برت معقولي هو حنا وروح عم برت مرك كوري يا لك حافظ دارس كهاي بعهاش يصير أورا وتم يصير ما سوى ديني أنا يوم العمر هاي اللي نيجا قطر وشيب شيب نور نور نينا صوب حيوش هرت هرت ميدا كوريسي ميد كوريسي وحوي وحلت تجا رادي مقدشك ورا رادي مقدشك وحرت أنا هسا هرجع لقيب قش فوق سجل ما ماشي تجيسه وهالوليه هسكا هسكا دون دقاله الوليه يسعد ولا يسوع لا ماشي سوق المكت هسارت غادي دودي النفتي عفوا نفتي نقال نقال واحد واحد كجرا يلا ونحرير سوى نواس يا ان سقط الله نقال وحوري نقال فنان كلي معنو نقال قطر وين يا قدر وين يا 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 سجوا ربط غانا نيك أبشروا مالي ربشروا محلي ربا كود اللي جل أحد قبل كم بير أحد قال اللي جل ده رايح ضايع باش باش ما باش ما يدخ نقال الحمر وهاي باشو وحوير متغانا وحير ماشي معك سجلس والله وحوير أبو تاريخ غير أكو هاي باشا تاريخ غير وحوير والله إنك هاسو كده بيه حتى فهمي إنك وحوير ماشي وح أصو قلي قف عن جعلها يقول الفنان ذي قلن جلينا وحكلا باشو والله يا باشو ها وحوير إن أقول سدو أبا الرجل إذا تاي والله وكده بيه إنجليش كده ها ما شاء الله وانا قاعد وحوير محوز مرقى تغانا هذا سهر قالوا نقلق قلي لكن أنا ماشي مركان تغني والله فريستي يا وحالي يقول جين أنت جونا نمسو مرين لمن إنه ترتما يسوع أنك لا ترتما أي موسيقى نمسمي أنا موسيقى نمسمي عمولي مركب حاول مركب حاول قالوا حلا سوق هذه علام تكلم قالوا كذا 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 حسن حسن وكذا وكذا عبدو وكاي وايدي مركب رال هذا رال هذا رال هذا بلاك سوق يا سوق وعوا يا أبي وحويري أنا مر في يعني مر سعور الفنان آخر فتال بركيس عدو واك وايدي خرسناي عذير يوسف وياي من كاني بركا ان هرت واسح طريق مقله وميش اسكوريبي ولو صاحبك الى ونعرسه لبدين صاحبك واي محمود حاج جون اني ام فانك بركا اسكو هرني او ولي مالنتا سان صاحبنا اني جون مالنتا سان صاحبني الى ونعرسه بركا واكاي يوسف ما برتي مانو ها يوسف سان واي سيدي مشاغ يا خشيدان كربنا هنا حلقة وين نوتيرس يا خشيد الله صعبي يا خشيد يا خشيد يا خشيد يا خشيد سوسا سوسا واحد من جرعة والوارس كويس واحد يا كارو سوسا سوسا جنبا يجيني شنتيو كلا لا يا رب هرتك يا رب دماغ هرتك هرتك دماغ وايس فرني اسفورة وحلى شيك هذه حديرت وقبي كرتا حديرت اوي هتا اوي هذه وحلى شيك ايه رواية اه والله نبا يقع الصدي هاي معسك عد صدي انا الكو انا كو استهدي ما كو هاسك هاس انا هاس على الوقت مستي نفتي اذا كو تشربني نفتي اذا انا وحين راني كب كم كو حيقة نفتي اذا كو تشربني انا نادي انا انا ما يا انا وحما حلقه فان ودي من عود سواي حلو صعبي نينك ما انت او جول كسيجي سوكا عايز اوكا اوكا عايز اوكا حلو صعبي حلو صعبي سوصاي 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 جول السيجي كوي سوصاي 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 قبا قو واي قبا قو واي لما كلمة لها لقاربا دي كال قال انت ما هذا ما يهدو احكي لما لقاربا فيري عيارة على عيار صومال توجع شيء عيارة معنى العيار كبيبي سايل بيري ايه لا انت هذا كيف وجع شيء كيف وكسي وجع شيء شيء دات كان وداوزين جيت كان وديري يو ورن بيري نقص بيرينا الهيلة هيلة يسا بيري نغطة حزر دو عيلة يا وكالا جبلة هما جبالا جبلة بارك الله كاي وعوك سود وينا يوسف عبدو أنت وعوك سود وينا كذلة إنه كلمة خيرتان كيران كذلة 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 كذلة
كذلك كذلك واحد وهكذا كذا واحد وهكذا كذا ما زنديك وما رجلي طري مع دراس وداس كامل وقولنا قولي ماركين صنع مقارنة كذلك لا واحد يفتح كذلك جو مين دراس واحد مصباح يا رجل ما لا أركو إلا كذلك قولي جاب قولي جاب ما بوصل لنا فرق كذلك ولا عام ما تحل ما شاء الله ها كذلك رايح العلو يا باشا ويقول لي باشا للدميو وده مين هنا وده مين هنا نحاسه وحتى احبك العلام كثور نقصه ما العب العلو العلام كثور عادي وده يحبك العلو رايح العلو يقول لي كامر ذا لي خلي ما يودي ما يوالق الجو هذه حلقه عبد فكر فكر استعمال ولا باشا ديك القاب برك ما شاء الله ما قلت يا صفر غير ينزلوا يا لكن لو غير يا اخي ايوه كاسا السلام عليكم ورحمه الله وبركاته